Bonjour mes enfants. Aujourd'hui, nous allons voir une nouvelle leçon du vocabulaire, les familles de mots, الكلمات من نفس العائلة, dont l'objectif est de construire ou compléter des familles de mots. Avant de commencer, qu'est-ce qui nous permet de chercher un mot rapidement dans un dictionnaire? إذن السؤال كيقول شنو اللي كيمكننا من اننا نقلبو بسرعه ونلقاو كلمه كنقلبو عليها في الديكسيونير. دونك باش نقلبو في الديكسيونير خاصنا اول حاجه نكونوا حافظين لي زالفابي اون اوردر. لوردر الفابيتيك كيساعدنا باش نلقاو كلمه بسرعه بلوس لي مو روبير اللي كنا شفنا في الدرس ديال الديكسيونير. دونك لي مو روبير هما الكلمات اللي كيكونوا الفوق، وحده كتكون في اليمين وحده كتكون في اليسار. هادوك الكلمات هما لي مو روبير، حتى هما كيساعدونا. دونك pour répondre à cette question, ce qui nous permet de chercher un mot rapidement dans un dictionnaire, l'ordre alphabétique et les mots repères. J'observe et j'élabore. Je vais vous lire ce petit texte et par la suite, on va répondre aux questions. Mais ton pouce a fait avancer tes dents. Tu suces ton pouce? Demande le dentiste. Oui, dans mon lit le soir et aussi à l'école parfois, avoue Laurent. Il te faudra donc un appareil dentaire plus tard, décide le dentiste. Donc هنايا عندنا Laurent ou le dentiste كيهضروا مع بعضياتهم. Mais ton pouce a fait avancer tes dents. Tu suces ton pouce? Demande le dentiste. Oui, dans mon lit le soir et aussi à l'école parfois, avoue Laurent. Il te faudra donc un appareil dentaire plus tard, décide le dentiste. Regardez bien les mots surlignés. La première question, observe les mots surlignés. Qu'ont-ils en commun? Qu'ont-ils en commun? Donc, هادوك الكلمات اللي باللون مختلف اللي مسطرين اشنو هما؟ اشنو المشترك بيناتهم؟ شنو اللي كاين مشترك بيناتهم؟ Donc la réponse, les mots surlignés ont plusieurs lettres en commun. Donc عندهم تقريبا نفس الحروف D, E, N et T. فيهم كاينين بثلاثة بيهم. كاين le mot dent, D-E-N-T. La deuxième question, retrouve la partie qui est commune. Comment l'appelle-t-on? Donc نلقاو لا بارتي اللي مشتركه وشنو كنسميو هذيك لا بارتي. لا بارتي كومون اي لو مو دون. دونك المشترك في هاد الكلمات بثلاثه هو الكلمات دون دي او ان تي. سي لو مو دو باز. دونك اون لابيل مو دو باز، يعني الكلمه اللي كتكون مشتركه بيناتهم كنسميوها مو دو باز، يعني الكلمة الأساسية اللي كنبنيو عليها كلمات وحدين أخرين وكيكونوا فيهم نفس الحروف. السؤال الثالث، comment appelle-t-on ces mots؟ شنو كنسميو هاد الكلمات؟ Ces mots forment une famille de mots. donc كنسميوهم une famille de mots، العائلات ديال الكلمة. الكلمة لو مو دو باز العائلة ديالو هما هادوك الكلمات الأخرين اللي كنخرجوا من الكلمة الأساسية. La quatrième question, peux-tu citer d'autres mots de la même famille? واش نقدروا نجبدوا كلمات وحدين اخرين؟ واش تقدر تجبد كلمات وحدين اخرين من غير هاد الثلاثه الكلمات اللي مذكورين ويكونوا من نفس العائله ديال هاد الكلمه دون؟ Alors, d'autres mots dans la même famille édenté, dentifrice, dentition. دونك هادو هما الكلمات اللي حتى هما دو لا ميم فامي من نفس العائله ديال لو مو دو باز دون.
On passe à la rubrique Je retiens. Les mots qui ont une partie en commun forment une famille de mots. يعني الكلمات اللي كيكون عندهم واحد الحاجة مشتركة، واحد الكلمات مشتركة، واحد الحروف مشتركة، كنسميوهم une famille de mots، يعني العائلات ديال الكلمات. العائلة ديال الكلمات، يعني بعض المرات حتى في العربية كنعطيو كلمة وكنشوفوا العائلة ديالها اللي ممكن نجبدوا كاع الكلمات اللي ممكن نكونوها من هذوك الحروف اللي في الكلمة الأساسية. Une famille de mots est formée à partir d'une même mot de base. يعني العائلة ديال الكلمة منين كنجيبوها من لو مو دو باز اللي هو الكلمة الأساسية. الكلمة الأساسية اللي كنزيدو فيها شي حروف اللي كنكونوا بهم كلمات وحدين اخرين جداد. بحال مثلا دون، الكلمة هي دون الأساسية، لو مو دو باز هو دون، جبدنا منه دونتيسيون، دونتيست، دونتير، ou كيف ما قلنا في la question numéro 4 édenté, dentifrice et dentition. Dentaire par exemple, dentiste, les dents. هادو هما الكلمات اللي يمكن لينا نكونوهم من le mot de base اللي هو don. On passe maintenant à je m'entraîne وفيه غادي نزيدو نفهمو كتر la leçon d'aujourd'hui. La première question, relie les mots de la même famille. يعني في اليمين عندنا كلمات وفي اليسار عندنا كلمات أخرى اللي كل وحدة عندها اختها اللي نقدروا نقولوا اختها اللي من العائلة ديالها، خصنا نجمعوهم. عندنا لي مو légèreté, lavable, ennui, allongé, dentition, montagne, mont, longuement, légèrement, ennuyé, lavage, dentaire. On commence par le premier mot légèreté. Donc légèrement وقريب ليه في حروف légère légère légère. Lavable lavage. Ennui ennuyé. Allongé longement. Longuement. Allongé longuement. Dentition dentaire. Montagne mont. On passe à la deuxième question. Dans chaque famille de mots, entoure le mot de base. يعني هنا يعطونا العائلة ديال الكلمات وحنا خصنا نلقاو الكلمة اللي تكونوا منها الكلمات الأخرين. يعني الكلمة الأساسية هي اللي خصنا ندوروا عليها، نحيطوها بخط. montagne mont montagneuse montagnard. دونك الكلمة الأساسية لو مو دو باز هنايا هي مون MONT، فيهم كاملين MONT. La liste B, passer, impasse, passant, passage, pas, passerelle. Donc le mot de base هنايا هو pas PAS. donc الكلمات كلهم كنلقاو فيهم PAS. le mot de base كيكون فيهم كلهم. La liste C, tapissier, tapisserie, tapis, retapissier, retapisser. Donc le mot de base هنايا هو tapis. tapis, le mot tapis كنلقاوه في الكلمات الأخرين كلهم. غنمشيو لا troisième question. barre l'intrus dans chaque famille de mots. غادي نباغيو غادي نشطبوا على الكلمة اللي ماشي من العائلة ديال هاد الكلمات اللي كاينين عندنا في كل ليست. les te, les, l'étage, l'étier, l'étri, les. donc هادو كلهم من مشتقات ديال الحليب. les LAIT إلا وحدة فيها LAID. donc les هنايا لي كتعني معنى آخر على الحليب والمشتقات ديالو. دونك لي هي خايب، شي واحد خايب كنقولوا له لي ولا لاد. La liste B, mur, émuré, mûrir, murale, muraille. دونك الكلمة اللي ما كتنتميش لهاد العائلة هادي هي
mûrir دونك هي اللي فيها ام او فوق منها شابو. كاع الكلمات الاخرين فيهم ميغ هو لو مو دو باز. ميغ هو لو مو دو باز. دونك مûrir فيها ام او ار حتى هي ولكن او كاينه فوق منها شابو. دونك غادي نباغيو على mûrir. La liste c'est fête, festival, fêter, festin, ficelle. دونك هاد الكلمات هادو كلهم فيهم كلهم المعنى ديالهم يعني من نفس العائلة إلا وحدة اللي هي لو مو ficelle. ficelle فيها اف اي والكلمات الأخرى فيهم اف او عاد التتمة. دونك لو مو ficelle ماشي من العائلة ديال هاد الكلمات غنباغيو عليه. L'exercice numéro 4. Écris 2 mots appartenant à la famille de chaque verbe. هنا عطاونا لو مو نقدروا نسميوه مو دو باز ومنه غنكونوا كلمات أخرى من نفس العائلة. من نفس العائلة كنقصدوا بها حتى المعنى يعني المعنى قريب المعنى ديال الكلمة الأولى. Le mot permettre, plonger, éclairer, laver et réparer. غنبداو بالكلمة permettre. permettre كلمات اللي ممكن نديرو لا كوم فامي permission et permis. plonger, plongeon, plongeoir. éclairer, éclairage, clair. laver, lavabo, lavage. réparer, réparation, réparateur. Notre vidéo touche à sa fin. Merci bien pour votre attention. À la prochaine vidéo, Inch'Allah. Au revoir.